وين ما تروحي يا الكحلة تودولادو، ولادك jamais يخونوك كاميكاس يا ملوك. لأمي ما تسقسي على وليدها ماهي مهنية، خرج عندي براسي ما على بالوش بالدنيا، مدرسة مكاسي عالكحلة تنوض الكيرة، هيا الولاد جيبوها بنتي بالنور، هيا الولاد جيبوها بنتي بالنور. قاعد في الكوبا ونغني ب la fierté، bizarrement لقيت روحي menottée، بالفوضى والشغب تهموني، عايشين solo la libertà vogliamo، عايشين solo la libertà vogliamo. L'armée noire فايتي نديرو كيرا، خلي الكافي في حيرة، jamais لا نولي نور على في على نور. وين ما تروحي الكحلة تودولادو، ولادك jamais يخونوك كاميكاس يا ملوك. لأمي ما تسقسي على وليدها ماهي مهنية، خرج عندي براسي ما على بالوش بالدنيا، مدرسة مكاسي عالكحلة تنوض الكيرة، هيا الولاد جيبوها بنتي بالنور، هيا الولاد جيبوها بنتي بالنور. قاعد في الكوبا ونغني ب la fierté، bizarrement لقيت روحي menottée، بالفوضى والشغب تهموني، عايشين solo la libertà vogliamo، عايشين solo la libertà vogliamo. Allez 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 allez. عليكم ورحمة الله. نهائي موفق لكلا الفريقين إن شاء الله، ونشكر كذلك الجمعيات التي ساهمت في هذه الدورة خلال شهر كامل. 32 فريق اللي شاركوا في الدورة وربي يتقبل إن شاء الله منكم. الاشتراكات راهي صدقة لعائلات محتاجة بخصوص عيد الأضحى المبارك. بارك الله فيكم، شكر لكل واحد ساهم معنا ولو بكلمة طيبة، أي واحد عاونا بقرعة ما بارك الله فيه. والسلام عليكم وبدر. Présente groupe la Juve groupe الكاميرا ZM وطالع الاعلام. هذه ليك يا زين ورايد وغاشي 150. كي تقول سنتي البيانو قول رابع بينينو. هيا طابي ولادها في الغربة هم مليار. هيا زميل اللي صومولات الحومة اللي هما شاملات بدلوا لا بغلاب مشاو مفروشين من ذاك العام، ولاد الكحلة تحسب لاروما حطوا سينما قارت يا لا لمسكت هلسان. يا جابوا سرينا اليوم طيحوهم كوما، هذوك عديان ويبقوا عديان. أنا شوي النوار واللي ورانا واللينا والستايكيز وما شكون اللي يهضروا فينا، اللي تعرفوا لي لا يشينا ماضينا، وليد الكحلة وللميعار حلو الجبال رانا جينا، عشنا معاهم عيشة مهبولة عشق الطفولة، أموري هبل ما يتنسى. الدار، شكون يهدروا فينا اللي نعرفوا l'histoire. لا يا الشيخة خاطينا وليد الكحلة وباللي حلوا البيبان رانا جينا. ديروا ال courage جيبوها هاد العام، نبنيوها بريطة خلي يطلع العلام. السلام على رسول الله. فيما يخص هذه الدورة، يعني احنا جينا اساسا، انا جيت باسم بلديه عين الواء. وإذا صادم العراش طرطق حبة في ميشان.